جمراک بریرہ نرے رکار جمراک پھر اس کا پس علیہ فندن پھر خانے سے نہیں انتے مفق پھر نن سوچ کے نمونا روبی صاحب کہ صاحب دا پھر انتے مفق پائے بابوین میں بینفیو حدیث نہ مانا ہے کہ عبرنا ید از پہ منع زکاة خواجہ رومی پائے کہ زکاة تفیری وہ جگہ پھر مفق اگر ایمانداری اٹھتے نا صحیح معنی نی زکاة دینا کشا ٹکا نزیہ خدا تو زکاة حساب نے گڑا سے اللہ حساب ارتخانے تا حساب ایتا برابر تخ انگتا خدا نا مال تسنا وقت ہے حسابا زیادیت ننا رحمت والا نبی تو سنے دا امت تٹھی حوالات ایتک بستنا امت تا علم غیب رسول اللہ رکھنی خواجہ فرمایا پھر مون امت تا تٹھی اسے بندقس انہیں گٹی اس سکا جمرس زیا بس تفی مون کرے والدہ گرن توار کرے گرن نہ توار نہ تاٹی ملک کس توار کرے جمرے پارے داڑے شول پیس اے جلائن شول بندہ پھلانی نے جلا شول جمر اٹھی توار کرے ملک کس دا جمر سٹا امی پارے نہ توار کرے واللہ میری شولا آئی جل پھر مصدیرہ دا مسافر شاید بزرگ سسکا نیکو توارے بینگن نہ ملک کنا پای دا دیر روی دا دیر دا رنگ کا ایک دا بندق دیر سی دا جمری خدا موڑ کے مونتس دیر تو اینا دیر بس ملکہ دا بندق سلو کے نمی ہم بردستار تفو کے کاٹھ مایا تھا کھلا بیل دوٹی نہیں تھا کھوڑال کھوڑال دیرہ یہ لیا بیل چاٹ کھوڑال انار نمی انداسا لہذا بیل آپ کو نمہ مسکین آگا یغمنیت غلہ کھیلہ کر دا سے یغمنیت خانے ساری اے کانٹا آتے ہمیں دیاں کنی غلہ کانٹا شروع کریں نس دا سنا یہ رغم کانٹا آتی او غانم دا قسنگا گلولا جوڑا کی وہ کانٹے خلق اللہ پاک نی غلہ کانٹا ایسو سینا رغم کانٹا کیسو یہ غیورس دا خفت دا ملکنی مصیرہ کنے سیر کپیس دا کل اندہ وجغانے کی زکاة افق تو دا بندق بس داڑی تو اندہ بندق دیر لنگٹی ہے بس سلام علیکم علیکم السلام ناپن دیرے پہ کہنا پھر پلانی پارے ناپن یار کنا پھر انتر رفیسا پار ناپن دا خطر رفیٹ دا جمر دا صدار توار کرے دا زمر والدا زیہ ملکس پارے تا ایڑی نا کمی پلانی نا جالا شور ناپن یلک دا نیک دیر بس دس نیکن دا با کنی انت کیسا دا جمر نیک مونتس اللہ کل اندانگیں بند کرے تا نیک مونتس پارے ایتنا غلے کی انتس کی خدا پیدا کی دا کل والدہ خدا نا حکم اے وقت آس سکا حضرت موسیٰ نا دین آس سکا حضرت موسیٰ نا دین آس سکا چارک زکاة آٹا سکا چارک 20 گونی کا افتا مرو سر اخست سرا دیکھ حساب کا بولا 5 دا سنی خیرات و نبی کی تینا 20 گونی آٹی تیسا آسٹ نبی خیرات کر رہے ہیں حضرت موسیٰ نمتی تیسا کا 5 نی تیسا آسٹ نبی نا صدقات خیرہ وسیلہ نبی نا ہے پارے ننا دینٹی چارمی کو اس سے زکاة ایتنا یہ مسیح سکیوا ایتنا زمین پیداوار مسیح سکیوا اسی اس سے تا تنگی تیخوا اسی اس سے تا غریبہ تیتوا اسی اس سے تا زمین نزی خرچ کیوا یہ چارے کپر یہ مسیحی کو سے تا خدا نے پارے انداو جان جمرنے کی مسیح خدا پارے نے چارمی کو اس سے نہیں سمی کو اس سے تا ننگٹیوس باغبان والاک امرون بایلا خاص خرونو بندہ گدرینگا کہ باغبان نریا پارے کے مچ بس دارے سلی یہ درخت آتے ہوئے سبحان اللہ بندہ سیلان سیر کرتا کہ باغبان درخت آتا انمس باغبانے تو بینگ مسکینا چک دیر خم پک کل اندہ شوبی تیا زخاتف حقداری یفق عرض کنابن تو رومی صاحب فرمائے دا جمراک پھر ایک پسندہ وجہاں کہ بندہ زکاة پھسا
داسا بعض بندہ زکات دیتی کم تو اندن دیتی کہ وہ خدا نہ دے قبول افق پر سب کرایہ ٹرک نہ داخل مسک گولی تا داخل مسک کمیشن تا داخل مسک اور سیل و دس کا نہ داخل مسک بڑا نہ خوارین دا مسک ایڑے کمیشن والتے نہ داخل کاٹ کریں وہ داخل مسک کلی کشے جیسا بچے کا آخیر ٹھیکڑا پر صافی نے کہ بچہ نے 20,000 داسا 20,000 نہ وہ کشے 80,000 اللہ یہ 60,000 نے کشی پیسا تا وہ خرچ مسر ارے بابا نی عالم تا نہ رفکی نے زکات امرتے روئی ہے زمین اندس کی پیشتا مک مالا وہ نبیست بھی کوئی سے کشا ٹرک نہ کرائے پدا کشا کمیشن والا نہ کمیشن پدا کشا یہ لو خرچہ تے یوریا والا تے کلی پدا کشا خدا نا دا طالباتا حق کے اول کشا وہ کرن پدے اور حسابت کرن دونوں بندہ کرے اگر دوی برزا کیو نہ دوی بکلی ہو کم نہیں چپ دونوں بندر اچھف کیوں ہو تینا 20 کی سے مالو کشے فدا گڑا یہ لو خرچہ دے کشے دونوں بندر ارکتا مافلہ مرے دوی بردا کی کا برے دوی دے بکلے اچھف فک تو داکن فدا اتنی دا بیکار ہے دا زکاة تصفق برباد مسنا عبر ناید ازفع منع زکاة زکاة پھر جمبر بفک پھر اگا پک ڈکال وس